السلام علیکم، welcome back with another vlog. من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ انچو کہ من شمارا ساری ءَ گوشتگا، 22 تاریخ ءَ زرین ءِ برتھ ڈے ایں، مرچی زرین ءِ برتھ ڈے ایں، زرین ءِ مات ءَ مارا انوائٹ کتا، ما اتکگیں۔ لہتے اوپوک جتگیں کہ برتھ ڈے کیک نہ اتکا، نوکی کیک کیت ایں۔ اینی ما لہتے مہمان بھی اتکا نشتا۔ زرین ءِ ماسی چکاں، ماما ءِ چکاں۔ تئی پیشانی چی؟ تو بھی برتھ ڈے اتکگے؟ زرین برتھ ڈے بانک انگا چلنگ ترگیں، ما اتکگیں۔ زرین، زہرا بھی اتکا۔ زہرا تئی دپ چی اے؟ گٹا راتے کمبا۔ زرین۔ اے۔ زرین ءِ گداں، قید، چوڑی، ہار، کوش، برتھ ڈے ءَ گورا کنت ئے۔ برتھ ڈے مہمان اتکگاں۔ چلیم ءِ چائے پارٹی بیگیں کہ کیک نہ اتکا۔ دومی چلیم بھی ات۔ صبا۔ منا چاہ دے، منا گون نی۔ بلائیں ڈگرے مات کنٹیں۔ جالا ننیدی ہمیں سیر جل روچا چیئے کنوک بیتا۔ گل بی بی تیار بیتا، اتکا زرین برتھ ڈے ءَ، وتی برتھ ڈے روچا گنوک بیتا، گیش گرگا نہ بیتا۔ پدا پدا بلائے بے۔ چارا؟ ہاں، اے گل بی بی بلائے۔ اے چوک سجے اتکگا برتھ ڈے ءَ۔ بالی گل۔ ملائکہ تئی اوپو کو دور دا۔ ہائے۔ ہائے۔ گل بی بی اے۔ ہاں، گل بی بی اے۔ کیک اتکا زرین جانے۔